سلام كبرات تختاتلتي مدبات هيلن تايمز كم تلمود نلومي عالمنا كاب زرائتهم تشكنات مرحتي حدا زخونة إنفر هوجا زتأمت مدلاو قدما يكفالو حزنا لكم قريبنا لنا كنسامو وداتا مسانا ختصالحون عدمكم سناي مكتتال دحريش عند شعات 245 بفلاي دما زحل كينات ممعبالو سيعبو نهاجرات أفريكا لاتين أمريكان إيسيان صبق زبن أي نبرن أبزنا هجرات زركبا هجرات ببعداوين جزاءات ترح زي كونس كابعلن بستفترو مراحتين جزاءتن بسنا حساب ويدما أيديولوجينا تخفافلو نسلت أنا مكبلو نزيجاتهم انداساقيون أبكبد عزق تدخلنتن سئنا السلام كنس أنحوجيرهم يوم كم زي عينت أجن جن أب أفريكا لاتين أمريكان إيسيان ترح أي نبرن بسلت أنا ديمقراسن سلام زحاش يوم زبهاللهم هجرات أوروبا أو ننتخنم قداي آن باجن المرحتي خوينم يوم سوفيت حبرت كاب آمنة كوانترينا بزمن ستالين لينين طرح كاب شوعات 100 شح كسب 1 مليون زيجاتات بمسكح حكومتات بمخنيات بوليتيكاوي آمن لخاختهم تقاتلهم يوم سرع السوشياليزم حنت هاجر ناي مدب أفلالاي بمقبار نحدو الدبن حدو الكسبن تجزأت نختكون بمقبار نخجزو آخ إلوام يوم كاب سبيت حبرت بزخف أملكعو أمبرق أوروبا هاجرات دما كاب هو زيجاتات العلي بوليتيكاو سنا حسابات قدميا بمهاب بزح زيجاتات بقفع نخطو المخنيات زخونو ما راح تترأيهم حالفهم يوم نلومك عند قداينا زخونن كاب زخونت هاجرن العلي نزيجاتاتا اسربيتن ناي مدرسو إلن كوينا زحالفت هاجر ألبانيا مرحيقا إنفر هجان يوم أب ألبانيا زنابر السوشياليزم نايت هاجر بريزيدنت لعنة زرقاقز سبقاو مسل زبهال زعبا فتصم كيل عال زقابر يوم ألبانيا بزي سرعات كاب كلن هاجرات عالم تفليا بينا ختنبر نلعلي 4 عامتات كاب تزاز إنفر هوجا وصعي زخون عينت من قصة زيف كأدلا هاجر كوينات أنيحا أيام ألبانيا 11,400 متر طرح سفاحات زلوا إيروباويت هاجر أيام بس زيجاتات تهاجر قدم 3 عامتات كاب كل 10 مليون أيبلت النيروم بهاجرات إيطاليا يوغوسلافيان غريكن رومان التواسن ألبانيا كابتن بصفحاتن أنا اشتي زخون هاجرات إيروبا حانت أيام ألبانيا بريزيدنت إنفر هوجا سلطان كاب زحازو لغيزي جميرو ن4 عامتات بكومونيست بارتي كتمحدر تصنحت أيام بريزيدنت هوجا ناي حد بارتي مرح طرح زي كونس ناي تهاجر جزائي بمخان أمباغننا ومحدرا بمزرقاح زيجاتات ألبانيا ن4 عامتات أبتشقونا زنبرا مرح أيام برقل ألبانيا أب زمن بريزيدنت إنفر هوجا قدمو رئاتهم زي تفلت مسارة اللمعات نقابلنت كم قدناتات هنصاتات حيل إلكتريك تصفح فيهم يوم هوجا زي خقبر زخالن نزيقاتاتو كاب زلو حالي التبقيسو زي كونس كابوت أي زمتو زيقاتات معبال ألبانيا بمعزاب بسنا حساب سوشياليزم منتان كالسحابون صبقنا السوشياليزم كمسكرون بزبل يوم يخون مبر ناي زيقاتات ألبانيا نابرا هوت ناب تحت وريدون بزقباء خيم مرمرو بإنفر هوجا ناي صادتها مواقر طبق كتتل زقبر اللوم زنابرم ناي وصا أي زيقاتات لعلو رئيهم نبريزيدنت هوجان سوشياليزم ينقو نبرون ازيقن كاب حق ازرحاقا خمزنا برم دحرموت هوجا زيقاتات ألبانيان قاليصوم يوم نتهاجر أب كبيد إيكونومياو تسقمن سبقاو قلولاون قديف وازخد بريزيدنت هوجا ألبانيا أب تاريخا كاب زرائتهم زخف مرحتي حاد خوينو تمزقبو حاليفو يوم بهوجا زمراح سرعة كومونيزم ألبانيا كاب كل اللعلي أبزو تقامو زيقاتاتن أكالاتن زوسدو زنبرة سقمتي اتزوق أسلو تقبار يوم انتقامتي مقتل وي ناب كامب اتيخا بقول بس راح نخطع مقبار نسدرو أمن بيتسوى من دما كاب زنبرلو بوتا أفنق إلكا بوتادرات قفوع مقبار كأندي ملالي محدرا بريزيدنت هوجا نبرم هوجا نقربا أزمادون نعرفتو نبون تخونم زي محر كان مرح زنبر يوم زخون يخون نسلت أنا يسقون يوم زبلهم سقمتي كاموسا ندحري زيبل بريزيدنت نبرم كابوت هاجرات زمت حاجزن إنفستمنتن نابت هاجر زور كيبل بمقادو ألبانيا أبدخنت نختنبر غيرو يوم هوجا زمسقن له تكبار انتهالهم أبت هاجر مت أنمهاي منت دارجا ملء بملء بمتفقن حيل إلكتريكن كانت مسارة المعتن بلع المت أن نخصفح بمقبارو كانت نبرم نتي حماقن كان تكبارات جن كشفنا له أي كألن ألبانيا كاب بعداو مجزاتي ناس أهاجر كوينا بنقصاو سرعة من محدار زيمرت له أوتومان تركي كاب قدما يكونات على مبرر مسيعبو يوم دحر إدما إيطاليا زم حدر زنبر أمباغن المرحي موسولوني نتا هاجر بمبرار بحيلي مرزاء جمرم
እንተኾነ ግን ስርዓት ሞሶሎኒ ቀልጢፉ ብምውጋዱ ጀርመን ብግዲኣ ወሪራ ሓዘታ። አልባንያውያን ብፍላይ ድማ መናእሰይ እታ ሃገር ኢጣልያ ሃገሮም ካብ ዝወረረትሉ ግዜ ጀሚሩ ኣብ በረኻታት ብምውፃእ ቃልሲ ዝጀመሩ እንትኾኑ ንጀርመን እውን ካብ ሃገሮም ፀራሪጎም ብምውፃእ ናይ ባዕሎም ሓድሽ መንግስቲ መስረቱ። ባዕዳውያን ሃገራት ካብ አልባንያ ተፀራሪጎም ንኽወፁ ብዕጥቃዊ ቃልሲ ዓቢ እጃም ካብ ዝነበሮም ብሆጃ ዝምራሕ ኮሙኒስት ፓርቲ እዩ። አልባንያ ካብ ባዕዳዊ መግዛእቲ ነፃ ምስ ወፀት ብሆጃ ዝምራሕ ኮሙኒስት ፓርቲ ስልጣን ተቆፃፀረም። ኢንቨር ሆጃ ኣብቲ ናይ ሽዑ ናይ ኦቶማን ትርኪ ግዝኣት ዝነበረት ኣብ ናይ ሎሚ ደቡባዊ ክፋል ሃገረ አልባንያ ተወልደ። ወላዲ ኣቡኡ መካኒክ ዝነበረ ኮይኑ ናብ ብዙሕ ኣከባቢታት እንዳዞረ ይሰርሕ ነበረ። ኢንቨር ሆጃ ዝብል ስም ዝተዋህቦ ኣብቲ ግዜ ካብ ዝነበረ ህቡብ ናይ ኦቶማን ትርኪ ፖለቲከኛ ኢንቨር ፓሻ ዝተወስደ ምዃኑ ይንገር። ዕድሚኡ 16 እንዳሃለወ ናይ ካልኣይ ብርኪ ትምህርቲ ቤት ናይ ተማሃሮ ተወካሊ ዝነበረ ሆጃ ካብዚ ግዜ ጀሚሩ እዩ ናይ ኮሙኒስት ሓሳባት መንባብን መምርማርን ጀመረ። ኣብ ፈረንሳይ ናይ ስኮላርሺፕ ዕድል ረኺቡ ትምህርቱ ኣብ ዝከታተለሉ እዋን ድማ ናይ ፈረንሳይ ኮሙኒስት ፓርቲ ዘዳሎም ዝተፈላለዩ ኣኼባታትን ስልጠናታትን ይሳተፍ ነበረ። ሆጃ ንዘይውድኦም ተወሳኺ ናይ ሕግን ፍልስፍናን ትምህርቲ ጀሚሩ ከም ዝነበረ ይንገረሉ። ይኹን እምበር ፈረንሳይኛ፣ ጣልያንኛን ከምኡውን እንግሊዝኛ ቋንቋታት ብዝግባእ ናይ ምዝራብን ምጽሓፍን ክእለት ንኸማዕብል ሓጊዝዎ እዩ። ሃገሩ አልባንያ ብኢጣልያ ኣብ ዝተወረረትሉ እዋን ሆጃ ብመምህርነት ሞያ የገልግል ነበረ። ድሕሪ ዝተወሰነ ግዜ ግን ካብ ስርሑ ብገዛእቲ ኢጣልያ ተባረረ። ድሕሪኡ ናይ ሽገራ መሸጢ ሹቅ ወይ ድማ ድንኳን ብምኽፋት መነባብሮ ቀጸለ። እዛ ናይ ሽገራ መሸጢ ሹቅ ግን ስራሓ ሽገራ ምክፋል ጥራሕ ኣይነበረን። መናእሰይ አልባንያውያን ኮሙኒስት ፓርቲ ዘጣየሽላን አንጻር ባዕዳውያን ገዛእቲ ዕጥቃዊ ቃልሲ ንምክያድ ዘኽእሎም ውዳበ ዝፈጠሩላን ነበረት። ሆጃ ካብቶም 7 ቀንዲ ስራሕ ፈጸምቲ እቲ ፓርቲ ማሕበረሰብ ሙስሊም ክውክል ተባሂሉ ሓደ ኮይኑ ተመርጸ። ድሕሪ ሓደ ዓመት ኣብ ዝተገበረ መምዕራይ መሪሕነት ድማ ሆጃ ዋና ጸሓፊ ናይቲ ፓርቲ ኮይኑ ተሓረየ። ሆጃ ኣብ 35 ዓመቱ ዝጨበጠ ዋና መሪሕነት ኮሙኒስት ፓርቲ ክሳብ ዕድሜኡ 78 ኮይኑ ብሞት ዝፍለም ን43 ዓመታት ዋና ገባርን ሓዳግን ኮይኑ ጸንሐ። አልባንያውያን ካብ ባዕዳዊ መግዛእቲ ጀርመን ነፃነቶም ምስ ተጎናጸፉ ኣብ ቃልሲ ዝነበሩ ኮሙኒስታዊ ፓርቲታት ከምቲ ልሙድ ናይ ኮሙኒስታውያን ባህሪ ንስልጣን ባዕሎም ንባዕሎም ክሻኸቱ ጀመሩ። ኣብዚ ፖለቲካዊ ግጥም ልዕልነት ረኺቡ ናብ ስልጣን ዝበቕዐ ኢንቨር ሆጃ ነበረ። ፕሬዚደንት ሆጃ ናብ ስልጣን ምስ ወፀ ናይ ማርክሲስት ሌኒኒስት ሓሳብ ደጋፊ እየ ምስ በለ ተቃውሞታት ኣጋጥምዎ። ይኹን እምበር ሆጃ ዘዚ ተቃውምዎ ግንባሮም ብጥይት እናሃረም ተቃውሞ ዘይብላ ሃገር ንምግባር ጉዕዞኡ ፈለሙ። ንልዕሊ 40 ዓመታት ሃገረ አልባንያ ክትኮነ ዝግባእ ዘይኮነስ ሆጃ ዝደልዮ ክትከውን ብምግባር መርሓም። አልባንያ ካብ ኩለን ኣውሮጳውያን ሃገራት እታ ዝደሓረት ዝደኸየትን ህዝባ ድማ ካብ ሓደ ውልቀ ሰብ ትእዛዝን ፍቓድን ወጻኢ ክነብር ዘይኽእል ኮይኑ ይነብር ከም ዝነበረ ድሕሪ ሞት ሆጃ ስልጣን ዝተረከበ መንግስቲ ይገልጽ። ብኻልእ ሸነኽ ድማ መጀመርታ ግዜ ኣብታ ሃገር ዩኒቨርሲቲ ዘጣየሽን ነፃ ናይ ሕክምና ኣገልግሎት ዝህቡ ሆስፒታላት ዝሰርሐን ኣብ ውሽጢ 15 ዓመት ሙሉ በሙሉ ተጠቃሚት ሓይሊ ኤሌክትሪክ ዝገበረ ሆጃ በዚ ተግባሩ ድማ ይምስገን። ሆጃ ቀልጢፉ ዝኹሪ መራሒ ዝብልዎ እኳ እንተሃለዉ ሓደ ድማ ሆጃ ኣብ ፖለቲካ ዓለም ቀዋሚ ጸላኢ ይኹን ፈታዊ የለን ኢሉ ዝኣምን መራሒ እዩ ነይሩ ዝብሉ ኣለዉ። ብሆጃ ዝምራሕ ኮሙኒስት ፓርቲ አንጻር ባዕዳውያን ገዛእቲ ኢጣልያን ጀርመንን ቃልሲ እንትገብር ቀንዲ ደጋፊ ዩጎዝላቪያ ዝነበረ ብማርሻል ቲቶ ዝምራሕ ፓርቲ እዩ። አልባንያ ነፃ ሃገር ድሕሪ ምዃና አልባንያ ዓርሳ ኽኢላ ከም ሃገር ጠጠው ክትብል ስለዘይትኽእል ምስ ዩጎዝላቪያ ክትሓብር ኣለዋ ዝብል ሓሳብ ኣቕረበ ማርሻል ቲቶ። ይኹን እምበር ኢንቨር ሆጃ እዚ ንልኣላውነት አልባንያ ኣብ ሕቶ ዝእቱ እዩ ብምባል ምስ ቲቶ ገዲፉ ምስ መራሒ ሶቪየት ሕብረት ዝነበረ ጆሴፍ ስታሊን ዕርክነት መስረተ። ጆሴፍ ስታሊን ብግዲኡ ዩጎዝላቪያ ምስ ሶቪየት ሕብረት ንኽጥመር ዘቕረበሉ ሕቶ ከይተስማዕምዑ ብምትራፎም ናብ ዓብይ ጸልኢ ኣተዉ። ኣብዚ ግዜ ሆጃ ነዚ ዕድል በመጥቀም ምስ ጆሴፍ ስታሊን ጎኒ ተሰለፈ። ኣብ አልባንያ ዝግበሩ ሰልፍታት ካብ ሌኒንን ማርክን ቀጺሉ ናይ ስታሊን ፎቶታት ክስቀሉ ጀመሩ። ድሕሪኡ አልባንያ ካብ ሶቪየት ሕብረት ረድኤትን ሓገዝን ክትረክብ ጀመረት። ስታሊን ምስ ሞተ ድሕሪኡ ዝመጸ መራሒ ሩስያ ምስ ወጻኢ ሃገራት ዝነበራ ርክብ ብምቕያሩ ምስ ሆጃ ኣብ ጽልኢ ኣተዉ።
ሆጃ ምስ ሶቪየት ሕብረት ዝነበሩ ርክብ ብምቁራጹ ዓይኑ ናብ ቻይና ኣዞረም። ኣብቲ እዋን ቻይና ምስ ሶቪየት ሕብረት ኣብ ከቢድ ወጥሪ ዝነበረ እንትኾነ ሆጃ ነዚ ዕድል ብምጥቃም ኣብ ጎኒ ቻይና እንትስለፍ በቲ እዋን መራሒ ቻይና ዝነበረ ማኦ ንሆጃ ዝተፈላለዩ ሓገዛት ክገብረሉ ጀመረም። ይኹን እምበር ቻይና ምስ ኣሜሪካ ብትገብሮ ዝነበረት ርክብ ሆጃ ተቆጥዐም። በቲ እዋን ፕሬዚደንት ኣሜሪካ ዝነበረ ናብ ቻይና ብምኻድ ዑደት እንትገብር ዝተዓዘበ ሆጃ ሙሉእ ብሙሉእ ንቻይና ምንቃፍ ጀመረ። ቻይና ኢምፔሪያሊዝም ትድግፍ እያ እናበለ ከዋርዳ ጀመረ። ምስ ኩለን ሃገራት እንዳተላተመ ጽቡቕ ርክብ ምምስራት ዝተሰኣኑ ሆጃ ኣብ መወዳእታ ኣልባንያ ናይ ወጻኢ ረድኤትን ሓገዝን ኣየድልያኒ ብምባል ኣፍ ደጊኡ ዓፀወም። ገዛእቲ ውድብናን ህዝብናን ይጸልኡና እዮም። ምኽንያቱ ሓንቲ ንእሽተይ ሃገርን ቆራጽ ህዝባን ነፃነቶም ንምቕጻል ሶሻሊዝም ስርዓት ንምህናጽን ዝገብርዎ ጉዕዞም ብዓይኖም እንዳረኣዩ ስለ ዝሰግኡ እዩ ብምባል ዜጋታት ኣልባንያ ሆጃ ዘመሓላልፎ ምስ ወጻኢ ሃገር ርክብ ምቁራጽ ከይፈተው ክቕበሉ ኣተሓሳሲብዎም እዩ። ክቡራት ተዓዘብትና ኤንቨር ሆጃ ኣብ ስልጣን ዝጸንሐሉ እዋናት ኣብ ኣልባንያ ዝፈጸሙ ግፍዕታትን ስጉምትታትን ካልኦትን ዘደሰት ጽሑፍ ኣብ ካልኣይ ክፋል ክቐርብ እዩ። ሰናይ ጸንሐት።